نهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا أتاه وتسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا مولى صاحب الزمان بحق جدت السيده صلوات الله عليها مخدومه دي عظمت تے اکھ بند کر کے صلوات اللهم مالک اللہ ذکر دے صدقے بانی مجلس ذاکر آل محمد بھائی خادم حسین صاحب دی یہ صفحہ ادا قبول فرما مالک ان مرحومین دے درجات بلند فرما اللہ زبان وچ اثر عطا فرما جتنے عزادار ہے بیٹھے ہو مالک تھوڑی توفیقات وچ برکت فرما وطن علی صلوات ہکا پڑھو جڑی توجہ دا ثبوت بنے جتنا ذہن وچ مقام اہل بیت بلند بلند صلوات پڑھو ٹائم ہائی میرے سردار میرے واجب القدر بابا سید عامر عباس سربانی شاہ صاحب بھائی اظہر عباس خان صاحب دا زندگی ہوئے انہوں مہربانی فرمائیے میں حقیر فقیر تے تے اجازت بخشو تو بس ہوں تھوڑی پڑھنے مقصد حاضری ہے حاضری ہو گئی گرائے بی بی دا سونا مدائے اس تعالیٰ نوکر بی بی دا سلوات ہکا پڑھو آن دیکھا جی میں اونچی پڑھیں گی Come on, man.
جوڑ کے ان سفیدات میں جائے ان دل چ دردی ہوئے جوان کے اوپروں آواز دلال دے بھیڑی نہیں ہوئی بابا جی او بین سننا جیڑا بین میں اکثر ہاں کلے پڑ پڑا پڑونا کون حسین جبریل دے برند زمان آلا حسین محمد محرد سوال یو حق کے حق بڑی مات نمازتے بے وطن حسین مسافر حسین زخمی حسین یہ ہے تو نمازی جو اتنی ہے کر چنائے جو ملکہ شام تو نہیں گواہ بڑھ کر رہی ہے اور بس سنے بابا زخمی حسین پترا مویا حسین بھراوا مویا حسین ماتمی دا ایک جملہ ہے حضرت بھائی اجازت دیو ہے میں یہ جملے آکے میں کہ پترا مویا حسین بھراوا مویا حسین زخمی حسین ماتمی ماتم کر کیا دیسے بھئی جمعہ میری طرف آگر سارا دی پتر بھراوا دی اللہ جا جا کے نہ تھکر اللہ حسین ملا ہوئے غریب حسین حسین قید گنگجنا کھڑا لا حسین کربلا دے میدان وچ سیداں تو نے دادے کو نوجواناں دی موت مار مکائے پہلا جوان علی اکبر دوجا جوان جندے حسرت میری وطن تو گھن آیا ایمین خان دن میں محرم اچ پڑھدا اج اس واسطے پڑھدا پیا کہ او وین جس تے میں آپ رونا رہ رہا مکمل علی بن کے اونچا ہے اباس جت کلا روندا بیٹھا بھیڑی دبار حسین یہ مجلس ہے ہر آنکھ دا وصف ہونا ہے کرنا چہرے تے غم دے آسان یہ مجلس ہے جی میں نمازی تشاؤ بچ باندھے سردار اجازت کن میں نے عباس عد میدان شبیر عد کیوں ہے نیا دے لڑن ہوئے شبیر عد لڑن دا کیوں ہے قدمت سر آگیا دے انہ در اکبر کو آو کھا رہا ہے آئے جوانی ہوگی انہ در اکبر کو آو کھا رہا ہے شبیر عد لڑن ہوئے نیا مولا بدلہ گھنے ہاں مولا شبیر عد ود غریب پھرا دے گل سن غازی عد ناسا سید عد ناسا جتنا لکھا مدو کربل ویچ رکھے یاد عباس پھرا ہے دیسی رجو حتا دے نال کل بدلے بازار جیاؤ
صدقے جی صدقے جاواں جی صدقے جاواں نسی رجے ہوئے ہتھ دے نال کول بدلے بازار جیاں جے تو سرا تو سرا لگوے میدان اجازت دی وجہ تو یا حسین اچھا مولا میں لڑا میں لڑا میرے لڑن دے بدلے میرے حسینی بازار جلے سے ہاں عباس مولوت حکم کر کر نہ گائے صدر سنے سیدہ دے چپ کر کے سب پا حضرت کربل وچ بھیری دا بار عباس مطلب جدی ہوئے بسم اللہ کرا چپ کر کے سم پو کربل وچ بھیری دا بار بار اپا یا حسین چپ کر کے سم پو کربل وچ بھیری بار اپا امتا بجدی ہوئے ہے وہ پتھرا تو بازار جیا اور یا حسین خیر بھائی خیر بھائی امتا بجدی ہوئے روندا بیٹھے عباس قدمات زلہ کیا دن لنا میری حسینی بجوے سے شبیر ادھا حسین تلوار رکھی اس نیزہ رکھا اس سردار دے قدمات زلہ کیا دے گھن تلوار میں نہیں لڑنا عباس عباس تیری منت میں کوالی امت لپ جاور دے ہی گلہ ہزار جانگے رکوا میں کوالی امت بیادر خان جی حکم دیتے ہوئے وائن ایک نکھا جیا سنے نا سردار دی من کے چپ کر کے سب پیئے عباس نمی ہے کی میں سچ کے جاوا بابا میرا بادشاہ جی دعا فرمائے میں تواری کنیز دا پتر بھی محمد شاہ جی او کی جی صدر چپ کر کے سب پیئے عباس شبیر عباس دلاج دے آئے سر جولی جو پاک دے آدھے اکبال درہ بڑھڑا پھرا عباس سمجھائے میری لاش چہدے اچھا بیل کر کے آدھے میری لاش نچا میں اکبر نہیں تے عباس نرہ
ہائے ہائے